کدام ایمان از جانب الله متعال پذیرفته می شود و پیروش را به بهشت می برد؟ حين نؤمر بأن نؤمن بالله وملائكته طوری که معلوم است ما امر شده ایم که به الله، فرشتگان، کتاب ها و به نکی و بدی قدر که از جانب الله متعال است ایمان آوریم. الذي هو مبرئ عند الله سبحانه وتعالى ويدخل صاحبه الجنة. كيف نعرف هذا الإيمان؟ اما سوال به میان می آید معنای کلمه ایمان چیست و کدام ایمان از جانب الله متعال پذیرفته می شود و پیروش را به بهشت می برد؟ ما به کلمه ایمان چگونه تعریف می دهیم؟ هل الإيمان هو التصديق ام هو التصديق والقول والعمل؟ من درباره اختلاف در معین کردن آن که ایمان تنها قبول است یا قبول، تصدیق و عمل کردن به آن تفصیلات نمی دهم، زیرا این اختلاف از حقیقی بیشتر لفظی است. بعضی ها می گویند که ایمان تصدیق قطعی است، دیگران می گویند که قبول، تصدیق و عمل. در اصل این اختلاف نیست. اختلاف در اینجا تنها در فرقیت کلمه های استفاده شونده است. این اختلاف تنها فرقیت کلمه های می باشد که برای افاده اصطلاح ایمان استفاده می شوند. فالجميع متفقون على أن ثمة معنى للإيمان وهو الأساس الذي يقابله. اما همه راضی هستند که ایمان مخالف کفر است. هر کسی که مؤمن نیست کافر حسابیده می شود و اینجا سخن درباره ایمان می رود که قبول اسلام به آن وابسته است. این از اظهارات آن فرق می کند که عمل صالح ایمان است. ایمانا ان العمل الصالح يسمى ایمانا. ورد اطلاق كلمة الإيمان على التصديق. در اصل ایمان را تصدیق قطعی می نامند، اما در کتاب الله و فرموده های پیامبرمان محمد صلی الله علیه و سلم نیز کلمه ایمان در رابطه به عمل و گفتار استفاده شده است. ففي كتاب الله سبحانه وتعالى حين الكلام على الصلاة وتحويل القبلة قال تعالى وما كان الله ليضيع إيمانكم. در قرآن کریم هنگام ذکر نماز و عوض شدن قبله الله متعال می فرماید الله ایمان شما را تباه نمی کند. مفسران قرآن در این مورد یک دلانه می گویند که عباره ایمان در اینجا به معنای نماز یعنی عمل صالح است. اینچنین در یکی از حدیث ها رسول خدا صلی الله علیه و سلم می فرماید ایمان بیش از 70 درجه دارد. بزرگترین درجه آن ایمان به الله است. در روایت های دیگر حدیث آمده است بیش از 60 درجه. بزرگترین درجه آن ایمان به الله است و درجه آخرین آنها برطرف کردن مانع از راه است. كما ورد في بعض الاحاديث اعلاها الايمان بالله وادناها اماطه الاذى عن الطريق. چنان که می‌بینیم برطرف کردن مانع ها از راه ایمان نامیده شده ایستاده است. همین طریق کلمه ایمان هم برای افاده تصدیق قطعی و هم برای افاده عمل صالح استفاده می شود. اما هنگام مطالعه قرآن و سنت معلوم می شود که معنای اصلی ایمان همان چیزی است که برای مؤمن شدن، برای آنکه مسلمان شمرده شود و شرفی به بهشت وارد شدن انسان باید به آن باور کرد. فحين يقول الله سبحانه وتعالى في كتابه العزيز يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله والكتاب الذي نزل على رسوله والكتاب الذي أنزل من قبل. الله متعال در قرآن می فرماید ای کسانی که ایمان آورده اید به الله و پیامبرش و این کتاب که بر پیامبرش نازل کرده و آن کتاب که پیش از آن نازل کرده به حقیقت ایمان بیاورید و آیت را با این سخن به اتمام می رساند و هر کی به الله و فرشتگانش و کتابهایش و پیامبرانش و به روز قیامت کافر شود سخت در گمراهی افتاده است. چنانکه دیده می شود در این مورد واژه ایمان به معنای مقابل کلمه کفر استفاده شده است. قرآن از انسان طلب می کند که به چیزهای معین باور کند، یعنی از او در شکل قطعی طلب می کند که آنها را قبول کند، زیرا در عکس حال کفر به عمل می آید. به همین مانند سخنان پیامبر خدا صلی الله علیه و سلم در حدیث شریف آمده است که چطور جبرائیل علیه السلام درباره اسلام، ایمان و احسان پرسیدند.
ба саволи ҷабраил дар бораи ислом расули худо саллаллоҳу алайҳи васаллам чунин посух доданд: ислом гувоҳӣ додан аст ки ҳеҷ маъбуде ба ҷуз Аллоҳ нест, Муҳаммад расули ӯст, намозро гузоштан, закотро додан, дар моҳи Рамазон рӯза гирифтан ва агар имкон бошад ҳаҷ кардан аст. ва дар бораи он ки имон чист, расули худо саллаллоҳу алайҳи васаллам фармуданд: имон ин боварӣ доштан ба Аллоҳ якто, ба фариштагон, ба китобҳояш, ба паёнбаронаш, ба рӯзи қиёмат ва ба тақдир ки некию бадӣ аз ҷониби Аллоҳ аст. مجازا على العمل. إذا تطلق كلمة إيمان في الأصل على التصديق الجازم الذي هو مقابل للكفر، وتطلق كلمة إيمان. аз матнҳои зикршуда маълум мешавад ки воҷаи имон аслан дар Қуръон ва суннат барои ифодаи он чизест ки муъмин бояд барои худ ба таври қатъӣ қабул кунад то ба ислом ворид шавад. агар касе ба ин розӣ набошад ва мухолифат кунад, кофир ҳисобида мешавад. ин маънӣ аз маънои маҷозии воҷаи имон ки дар баъзе матнҳои Қуръону суннат омадааст фарқ мекунад. аз ин рӯ дар аввал воҷаи имон ба тасдиқи қатъӣ ки мухолифи куфр аст истифода мешавад. дар ин маврид мо воҷаи имонро аз нуқтаи назари он ки оё он истиора аст ё омоним таҳлил намекунем. бояд донист ки имоне ҳаст ки пайрави худро ба ислом ва биҳишт ворид мекунад ва касе ки онро инкор мекунад ё бахше аз имонро рад мекунад, кофир мешавад ва ҳамеша дар дӯзах боқӣ мемонад. إذن حين يقول الله سبحانه وتعالى إن الذين آمنوا وعملوا الصالحات، пас ҳангоме ки Аллоҳи мутаол мефармояд онон ки имон оварданд ва корҳои некӯ карданд, пас бо воҷаи имон Аллоҳи мутаол онро дар назар дорад ки инсон барои ворид шудан ба ислом, мусалмон шудан ва ба анҷом додани амалҳое ки танҳо пас аз имон назди Аллоҳи мутаол пазируфта хоҳад шуд, бояд имон оварад. аз ин рӯ Ҳасани Басрӣ гуфтааст: имон он чизест ки дар дил собит шудааст ва бо амал тасдиқ шудааст. وصدقه العمل. тамошобинони гиромӣ, агар хоҳед ки наворҳои мо зуд ва бардавом бароянд, пас зер кардани тугмачаи лайкро фаромӯш накунед. албатта дар шабакаи мо обуна шавед ва видеоҳои моро ба дигарон бирасонед, зеро расонанда мисли амалкунанда соҳиби мукофот мегардад.